مارا شمارا صحیح سمجھگ و عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ گوستگیں رندا شاہ نجاشی ءِ خط ءِ بیان ءَ، خط کیا بو، خط ءِ توکا چی گپ نوشتہ، خط بادشاہ ونت، منتی نہ منتی، جواب چی دا، تاثرات چی بوتاں، نتیجہ چی بو، درسیں ہبرانی تفصیلی مئے شمئے دیما گپ اتکگ ات۔ مرچی خط ءِ بیان کہ آ خط حضرت حاطب ابن ابی بلتعہ، حضرت حاطب جلیل القدر صحابی، بدری صحابی، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم منتخب کو، خط داتی کہ تو بری شاہ مصر و اسکندریہ مقوقس ءَ بدے۔ بعض واجہ گوشتن شی در حقیقت اصلی نام جریج بن متی۔ اسکندریہ مصر ءِ بلاہیں صوبہ ءُ میتگی جاگہ ءِ نام مصر۔ زمانگاں اودا بزرگانی جاگہ بوتا، عیسائی بلاہیں پادری اودا بوتگ۔ عیسائی مزنیں مردم و بزرگانی نام مقوقس۔ اسکندریہ ہر کس اودا چی بزرگ بوت، مقوقس نام مشہور بوت۔ و اسکندریہ بادشاہ شاہ مصر، ایشی ہم نام مقوقس مشہور ہے۔ و ما عرض کو کہ اسکندریہ در حقیقت مصر صوبہ ہے۔ اسکندریہ۔ شاہ مصر، بادشاہ مصر خط نوشتہ کو، رسول پاک صلی اللہ علیہ وسلم خط را دا۔ حضرت حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ داتی، برو سری کن۔ درساں پیشتر خط ءِ توکا چے نوشتہ، عنوان خلاصہ، خلاصہ بن گپانی چی ہے؟ ما ساری عرض کتا، درساں ساری بسم اللہ الرحمن الرحیم۔ اشیا چی بعد یک خط محمد، اللہ ءِ رسول، اللہ ءِ بندہ، اللہ ءِ رسول، شاہ مصر، عظیم قبط ءِ نیمگا۔ و ما عرض کو کہ اصل نام مشہور ہمیشہ جریج ابن متی۔ حضرت حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ خط برگ ءِ واسطہ منتخب۔ خط ءِ عنوان خلاصہ چیا؟ اے یک خط اللہ ءِ رسول محمد، اللہ ءِ بندہ و اللہ ءِ رسول ءِ نیمگا مصر ءِ بادشاہ، اسکندری ءِ بادشاہ، عظیم قبط ءِ نیمگا۔ سلام پہ ہما شخصائیں کہ ہدایت ءِ اتباع بکن، دین ءَ بزوری، مسلمانی ءَ بزوری۔ ہر کسی کہ ایمان ءَ زوری، پرائی واسطہ السلام علیکم، سلام علی من اتبع الہدی۔ اے کافرانی سوال ایں دین ءِ سیکا۔ کافرانی سوال۔ سلام علی من اتبع الہدی۔ ہر کس اتباع سرا کہ ہدایت اتباع کو، آئی ءَ سلام علیکم۔ من ترا دعوت دیگا اوں اے گپ ءِ نیمگا کہ تو دین ءِ نیمگا بیا، یکیں اللہ بہ من و شرک ءَ یلہ بدے۔ اللہ ءِ علاوہ دگہ کسے عبادت ءِ لائق نہیں۔ اللہ ءِ ذات عالی ءِ گوما، آئی ءِ معبودیت ءِ گوما کس ءَ شریک مکن۔ و ما اللہ ءِ بندہ و اللہ ءِ رسول۔ او اہل کتاباں، شما بیائے یک انچیں کلمہ ءِ نیمگا کہ ای کلمہ شما ہم منگائے، ما ہم منگاؤں۔ شما گوشے لا الہ الا اللہ برحقیں، ما ہم گوشیں لا الہ الا اللہ برحقیں۔ تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم۔ انچیں کلمہ ءِ نیمگا بیائے کہ آ کلمہ مئے گوں شمئے درمیانا برابر انت۔ انچیں کلمہ ءِ سرا کانے کہ اے کلمہ شما ہم منگائے و ما ہم منگان۔ ایمان بیارے، مسلمان ببو۔ اگن تو ایمان میارے، اگن تو ایمان بیارے، رب ذوالجلال ترا ڈبل اجر عطا فرمائینی۔ يؤتك الله أجرا مرتين، اللہ ذوالجلال تئی اجرا را دو رندا ترا اجر عطا فرمائینی، دو مزد و بدل ترا عطا فرمائینی۔ یک مزد و بدلی حضرت عیسیٰ علیہ السلام منگے و آئی دین سر عمل کنگے۔ دومی حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم دین منگے و آئی سر عمل کنگے۔ تو بزن دو اجر و مزد ترا رسے، دو بدل ترا رسے۔ لہذا تو ای دعوت سرا بیائے، مولا ذوالجلال ترا دو اجر و مزد و بدل دن۔ اگاں تو آئی گپانی سرا میائے، وی گپانی سرا، ای گپاں ممنے و مزورے، تمامی اہل قبط مردمانی خدائے نافرمانی گناہ وبال تئی گردنا انت۔ تو مسلمان نہ بے، قبطی مسلمان نہ با، تئی وجہ چی کہ ایمان نیاراں، اشن گناہ بار و بوجھ تئی گردنا۔ شرع پسند مسلمان بو، سلامت بے۔ اسلام قبول کا، سلامت بے۔ ہر قسم جنجالا چی، ہر قسم مصیبتاں چی، قبر عذابا چی، حشر عذابا چی، مرگ عذاب و تکلیفاں چی، دنیا عذاب و تکلیفاں چی، ہر رنگیں غم و غصتاں چی آزاد، سلامت۔ اے خط ءِ خلاصہ لکھتگ اتاں درست۔ حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالیٰ عنہ خط دیگ، برو شاہ مصر اسکندریہ بدے۔ خط ءَ را زو حضرت حاطب ابن ابی بلتعہ سیدھا مصر۔ مصر ءَ شو سرگوشی بیا کہ بادشاہ وا اسکندریہ شت۔ ہمودا۔ ایشی ہم سیدھا ہمودا رخ کو۔ اودا کہ شو چاری بادشاہ یک دریائے لمبا کمرہ یا بالاخانہ نشتہ تاکے دپا۔ چال چول اے دیما رواں، آ دیما کہاں بادشاہ نشتہ ندارگ چارگائیں، دلچسپی گرگائیں۔ اے ہمدا لمبا اوشتات، بادشاہ حدیث، بادشاہ اشارے کو من خطے گونے وقت۔ بادشاہ اشارہ کو بیا۔ ہم چی بادشاہ اشارہ بیا۔ شو بادشاہ کرا۔ بادشاہ کرا شو، بادشاہ گو جی، شی چوشیں خط ما آورتا۔ بادشاہ خط احترام کو، رسول پاک صلی اللہ علیہ وسلم خط، خط احترام کو، چکتی دلا داشتی قدری کو۔ اور گوشتی تو ہچ غم مکن، تو منی مہمان ہے، کمرائی داتی تی وپسگے نندگے جاگے تو منی مہمان۔ وتی سجیں زعما و علماء لوٹارینتی۔ سجیں مردم اتک رش کش بو، توار گوشی بیا۔ گوشی ترا جستی کہ مہلوک کے دیما درسینانی، درسینانی دیما ترا جستی۔ بکن جست۔ ما عرض کو کہ خط عامی صحابی نہ برتا، ایشی ساری چیزیں نہ بی بی۔ خط انچیں معلومات داروکیں، بلدیں، تیزیں، بیداریں، سمجھداریں، صحابیانا دیگ بو کہ شر۔ حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ سکیں ہوشیاریں انسان۔ بادشاہ آئیا پسینگ ءِ کوشش کو، گرگ ءِ کوشش کو کہ بند بی، میں ابید ہچ کشت مکن۔ بلے بادشاہ را انچو رپو چپری کو، بادشاہ عقل حیران بو۔ بادشاہ مردم لوٹائینتا، بادشاہ گلے من ڈڈے سوالے ذہنا، مہلوک دیما جستی کئی، و ہمدا چہ ہلاس۔ علماء صحابہ کو لوٹارنت وتی۔ توار کن، ہمے مرد توار کن، توار کن۔ شبا من ترا جستی کئی، بلے بکن۔ جست اشیں کہ اے مرد خط کہ تو آورتا تئی دلا پکا نبی؟ شی بالکل نبی۔ اللہ رسول مرسل۔ واقعی نبی؟ شی او بے شک نبی۔ اے کہ پکائیں نبی، گڑا منی جست اشیں کہ مکہ ءِ مردماں چہ وتی جند ءِ حقی لوگا چہ در کت ءُ تاچیت۔ مکہ ءِ مردماں ظلم کو، زیادتی کو یا تنگ کو، مکہ چہ در کو۔ گڑا پرچا یا بددعا نہ کو، دستانا چست کو کہ برباد بن؟ پیغمبر و نبی یا بھائی دستان چست کو، بددعا کو دی۔ اے کہ نندگ نوں نہ لگا ما۔ دستان چست کو، بددعا کو، بل برباد بوتا۔ چیا نہ کتی گڑا؟ تو شوا کی نبی۔ پیغمبر گڑا دل مجتے نہیں نا۔ ہرچی پیغمبر گوشی اللہ ہما وڑ کن۔ اب اوشتے میں مکہ مردم برباد بوتا۔ چیا نہ کتی بل؟ اے بادشاہ سجی بلا بلا مردم لوٹا تا، حاطب رضی اللہ عنہ سوال۔ سبحان، کئی شاگرد ہیں گڑا۔ عجیب و غریبی جواب داتا۔ ہمائی طرزا آئی را پروشتی۔ انداز ہمائی گا، گپ دگرے تو۔ گوشی تو منا بس اے بگو، حضرت عیسیٰ علیہ السلام اللہ پیغمبر و نبی یا نا؟ بادشاہ عیسائی ہے۔ عیسیٰ علیہ السلام منوکی۔ گوشی تو بگو کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ پیغمبر و نبی یا نا؟ جواب دا، بے شک حضرت عیسیٰ روح اللہ ابن مریم علیہ الصلوۃ والسلام اللہ واقعتاً پیغمبر و نبی یا۔ گوشی گڑا حضرت عیسیٰ علیہ السلام دشمن حضرت عیسیٰ علیہ السلام جنگا اتکاں، حضرت عیسیٰ علیہ السلام دشمن حضرت عیسیٰ علیہ السلام سولی دیگا اتکاں، حضرت عیسیٰ علیہ السلام بدوا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام پندا چڑھائینگا اتکاں۔ اے وقت حضرت عیسیٰ علیہ السلام پرچا وتی دشمنانی واسطہ بددعا نہ کو؟ اے سوال جواب بدے۔ اے سوال جواب بدے۔ حضرت عیسیٰ علیہ السلام دشمن، حضرت عیسیٰ علیہ السلام سولی چڑھائینگا اتکاں، پرچا بددعا نہ کو کہ برباد بوتینا؟ دانکہ اللہ ذوالجلالہ خصوصی مدد و نصرت فرمائیں۔ حضرت عیسیٰ علیہ السلام را زندگا سلامتی، جسم و روح گوما آسمان عرش برین جاگہ دا۔ دانکہ حضرت عیسیٰ علیہ السلام ہما روچا بغیر در روز مرچی تک آ زندگیں، آ حیاتیں، آ آسمان آئیں، مئے ایمانیں، قرآن بیانیں، رسول فرمان۔ ہر کس نہ منی بے ایمانیں۔ مئے ایمان، عیسیٰ علیہ السلام روچ مرچی تک موت نیتکا، سلامت ہیں، زندگی آسمان ہے، ہما روچا اللہ چیز کو۔ تو منا بگو کہ ای مردم کہ آئیے جنگا اتکاں، آئیے را سولی دیگا اتکاں، آئیے پندا دیگا اتکاں، گڑا پرچا عیسیٰ علیہ السلام بددعا نہ کو کہ دشمن برباد بوتی نا؟ واقعی تو حکیمی ہے۔ تو سکیں بلائیں زانتکاری ہے۔ تو بلائیں زانتکاری اور زانتکاری کرا چی بھی پیدا کی۔ بادشاہ اے گپا ارت کو یلہ دا۔ حضرت حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ شریعہ موقع رسینو گپ جنگے۔ آو باند بو۔ آو باند بو۔ حضرت حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ تقریر دلپذیر، عجیب و غریبیں اندازے آں بادشاہ را دعوتی دا سمجھائیں تھی۔ حضرت حاطب رضی اللہ تعالی عنہ درائینت، اے سرزمینا کہ تو نشتگے، اے ہند و دمگا کہ تو جہمنندے، ایشیا مصر گوشم۔ ادا یک بادشاہی بوتا، تو شر سرپدے، فرعون نامی، کہ آئیا اللہ نافرمانی کو، آئیا اللہ حکمانا نزو، اللہ حکم نزورگ وتی جاگہ، آئیا گو معبود برحق منوں، خدا منوں، معبود منوں۔ تھنا ای بھی نہ گوشتے کہ ما خدا ہوں، بلکہ گوشتے فقال انا ربکم الاعلی، گوشتے من شمے مستریں پروردگاروں۔ ای نہ گوشتے من خدا ہوں، شمے مستریں رب من۔ فرعون گپ۔ بلے کجیں فرعون، کجیں فرعون کارندہ، کجیں فرعون، کجیں فرعون پروگرام، کجیں فرعون، کجیں فرعون خدائی۔ لہذا تو ہمیں جاگہاں جہمنندے۔ ادا بادشاہ کہ نافرمان بو، خدا عبرت نشان کو، ذلیل و خوار کو۔ لہذا تو آئیے وڑا مبو کہ چو مبی کہ تو پہ دگراں بھی عبرتی جوڑ ببے۔ لہذا یک دینی استیں، تئی دینا چے بہترین یک دینی استیں۔ ای دین بارہا مولائے ذوالجلالہ درائیتا، ای دین روشنائی انچو ترندن، ای دین روشنائی انچو سختن کہ ای تمامی دینانی و ادیانانی روشنائی را تامور کنت۔ معمولی روشنائی گون نہ، شرعی غالب بی۔ هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله۔ درست دینانی غالب کنگ واسطہ اتکا۔ ای دین کہ اتکا، درست دین ختم، یکیں دین، دین اسلام۔ عیسائیت ختم، موسائیت ختم۔ انچو کہ حضرت موسیٰ علیہ السلام بشارت داتا، ہمیں وڑی بشارت من ترا دیگا ہوں، منی بشارت ہما وڑی نہیں۔ انچو کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام بارہا حضرت موسیٰ علیہ السلام گوشتا، یک پیغمبری کیت، و اتک شما دیست آئی فرمانبرداری کنگا ہے۔ ہمیں طریقہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام، حضرت عیسیٰ علیہ السلام را ہم اے محمد احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم بارہا پیشن گوئی کو، بشارت دات کہ پیغمبری کیت، آئی فرمانبرداری۔ ہما وڑیں بشارت کہ موسیٰ علیہ السلام گا، اے بھی ہم ہمیں وڑیں بشارت کہ عیسیٰ علیہ السلام داتا۔ اور انچو کہ انجیل اللہ کتاب ات، ہمیں وڑا قرآن فرقان حمید، قرآن مجید ہم اللہ عظیم الشان کتاب انت۔ انچو انجیل انت، انچو قرآن انت، انچو تئی عیسیٰ انت، انچو محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم۔ لہذا شے بمن، شے گپاں بزور، شے فرمانبرداری بکا، سلامت بے، ناکام و نامراد۔ سبحان اللہ۔ بادشاہ قدر کو خط ءِ، احترام کو، خط ءَ را ونت سمجھتی، یقینی کو عیسیٰ علیہ السلام ءَ گوشتا پیغمبری کہ ہمیشی انت۔ لوٹائیں تے کہ بیا خط جواب بلکھی مرد۔ خط جواب لکھے، خلاصہ کلام ہوش۔ خط جواب لکھے، تئی دعوت ما گوش داشتا، تئی دعوت ما منتا، تئی دعوت منی سمجھا آتکا، تئی گپ بالکل راست۔ اور دو مولداں بطور انعام تئی واسطہ ما دیمی دیگا ہوں۔ چیزی گوداں قیمتی، ایشاں بھی پتو ما تحفہ ٹیکی کنگا ہوں، ایشاں ما پتو دیم دیگا ہوں۔ یک خچرے ہم دیم دیگا ہوں۔ خچرے نام دلدلا۔ دوئیں مولدانی نام یکی ماریا و یکی سیرینا۔ دانکہ حضرت ماریا، بی بی ماریا، رسول پاک صلی اللہ علیہ وسلم پر نکاح ہوت کرا۔ آ واجہ لوگی جوڑ کو۔ واجہ حرم آئی ءَ را حق رسیت۔ آئی بخت و طالع آسمان استان چی بزتر شو۔ اور دومی مولد بی بی سیرین، سمی خچر یا دلدل نہ۔ اے بطور انعام و تحائف و ٹیکی پر رسول اکرم صلی اللہ علیہ وسلم واسطہ دیم دات۔ ایمانی نیاور، حق سمجھت زانت۔ ایمان نیاور۔ پیغمبر علیہ السلام کرا حضرت حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ سر بو۔ سجے قصہ کہانی کتاں، گپی کتاں۔ واجہ درائینت، اے مسلمان نہ بوتہ بادشاہی رو۔ اے مسلمان نہ بوتہ کہ منی بادشاہی رو۔ بادشاہ تی چونی رو۔ او بادشاہی شو۔ آئی بادشاہ مسلمانانی دستا کپت۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دور خلافت آئی ملک فتح بو مسلمانانی حوالہ۔ حکومت آئی ختم۔ اے بادشاہ کرا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ، جلیل القدر صحابی، لیکن حضرت مغیرہ اٹے مسلمان نیا۔ اتکگا بادشاہ کرا چیزی مہلوک گوما۔ بادشاہ ملاقات کو۔ بادشاہ گوشی چوشی چوشی مرد میں کرا دعویٰ کن میں دین و ایمان۔ بادشاہ گوشی، اے ہمراہ چونی نا؟ گڑا معاملہ چونی؟ بیا کجا معاملہ ایشی پیرینی نہ منگا۔ پیرینی نہ منگا۔ اے گوشی بتاں یلہ دے، یک اللہ عبادت بکنے، پیری چو راضی؟ زندگی کو بتا گوازی چہ پیر، پیر کو پیرینی نہ منگا۔ چی گڑا کہ نوجوانی درست منگا۔ اچھا، نوجوانی منگا، پیری شی گپ نزیرو۔ شی گڑا ہمراہ چون نوجوان حکمہ چی دیگا ہیں؟ شی بتاں یلہ کنے، یکے اللہ عبادت بکنے، کس شریک مکنے، اللہ شان گما، معبود برحق وحدہ لا شریک، نماز بکنے، زکات بھی۔ اچھا، شی نماز وقت مقرر ہے نا، اچ پر رب برچ کنے بکن۔ اور دومی ایش کہ زکات بارہ مقدار مال متعین کتا، این نا، شی آؤ، دوین کتا۔ اے ایشی نماز پنچ ٹیم ادا بکنے، پنچ ٹیم نماز کنا۔ اور دومی ایشی کہ زکات مال بھی مقرر کتا، 20 مثقال کہ ربی بھی نون نیم مثقال بدن۔ 40 کلدار سرا یک کلدار بھی، چلمی حصہ زکات۔ اچھا، شی گڑا ای زکات چی شی کیا را بدی؟ ایشی اے گوشگا زکات مسکین ہم بدیے، فقیر ہم بدیے، وعدہ پورا کرنے کے بھی حکم دیا گا، جوا مجنے، شراب مورے، زنا مکنے، ای بھی گپاں گوشگا۔ شی واقعی اے گپ حضرت عیسیٰ علیہ السلام گوشتگ، اے پیغمبری گپاں۔ اے گپ حضرت عیسیٰ علیہ السلام بھی گوشتگاں۔ اے وہ پیغمبری گپاں۔ سجیں دنیا ایشی را منی، ایشی وتی پیغمبر کاں۔ آ دگہ پیغمبر یک میتگے واسطہ، علاقہ یا قومے واسطہ، سجیں دنیا ءِ پیغمبر ہیں۔ مغیرہ رضی اللہ تعالی عنہ آٹے مسلمان نیا۔ گوشی، آقا، ماننے بہ منی ماں نہ مننا شی۔ بادشاہ گو، شما بے عقل شما، بیوقوف شما۔ شی نہ مننا شما بیوقوف، بے عقل۔ عقل مان شی۔ تو منا بگو، دروگ بندی نہ بندی۔ ہچ وقت سن تو دروگ بندی۔ نسب چونے خاندان، عامیں مردمے شر خاندانی بل۔ خاندان بل درساں شتری۔ مقابلہ کس کو؟ عرب شتری بہترین سردار کار۔ خاندان شتری۔ اچھا، او۔ شی گوڑا ایشی بارے گپا بکن، دروگ بندی۔ دروگا تو گوشم، سجیں عرب، عجم، درست شی نام کتا امین، صادق امین۔ خیانت نہ کن، دروگ نہ بندی۔ سجیں من نہ۔ تو گپا نو بسم۔ یک شخص کو مردمے کے دروگ، مردمے خلاف دروگ نہ بندی، آگو خدا چو دروگ بندی۔ آ کہ مردمانی گوما دروگ نہ بندی، آ گو خدا چون دروگ بندی؟ یکی بشی من خدا را تا پیغمبر تے دل دروگ بندی گڑا۔ پکا نبی مرسلی، خدا رسول۔ پیغمبرانی شان ہمیشہ ہمیں وڑ نہ۔ شیا گڑا ای کہ یثرب مدینہ ہے، طیبہ شریف۔ یثرب ءِ کہ یہودیاں گڑا ایشاں بر چی کتا، اے چی گوشگاں؟ ایشانی گپا مکن۔ ایشاں اڈ کتا، ایشاں سک مقابلہ کتا۔ گڑا لہتیں جنگ بوتا، لہتیں قید کنگ بوتا، لہتیں در پدر کنگ بوتا، جلاوطن کنگ بوتا۔ شی یہودی بل نہ من شی را۔ یہودی ضد اں، شی سر سک ضد اں شی۔ یہودی حاسد اں۔ آ مردم کہ یک سرا ضد بی، وتی جانے گوشتا قیمہ بکا ورگا بدنتے، انگا راضی نبی۔ اچ وڑا آئی غلطی کشے، یہ خلاف گپ جن، دوستی نبی۔ ہرچی بی بی نہ منتی۔ ہرچی بی بی نہ منتی۔ آ بال بکن کہ چوٹ بالائیں۔ نہ منتی۔ باقی گپ یہودیانی، یہودی روز اولا چی دین دشمن بیتگاں۔ اے ہما زمانہ ءِ گپ انت۔ ہما زمانہ بگر در روچ مرچی تک رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءِ و پیغمبر اسلام ءِ امت ءِ مرچی تک بی دشمناں، مسلمان ایشان وتی دشمن بسمجھاں۔ مرچی پورے عالم اسلام ءِ مستریں مسلمانانی دشمن یہود بدبخت۔ آنی دشمنی آخری درجہ سر انت۔ ہچ نیشت اش، ہچ نہ بچینت۔ ہمینچوشن دستا بھی مسلمان گوں دشمنی کنگا ہاں، بلے افسوس مسلمانانی سرا، مسلمانانی جذباتانی سرا، مسلمان حکمرانانی سرا کہ وتی دشمن نہ سمجھے، ہماہانی غلامی کنگا ہاں۔ اور مسلمان افسوس ہیں، ہمائی طرز و طریقہ زورگا ہیں، ہمائی مطابق زندگی گوازینگا ہیں، اور دہائیں روچ ہمائی تعریفاں ہیں۔ و ہمے مردم رسول پاک صلی اللہ علیہ وسلم دشمن ہمیشانی توصیف و تعریف آں، یا ملکانی گپ نہ ہمائی تعریف۔ تو پیغمبر تعریف بکن، پیغمبر علیہ الصلوۃ والسلام یارانی تعریف بکن۔ ترا باید نہ کہ خدای دین دشمنانی تعریف بکن۔ دگہ ہچ کت نہ کنے، کم از کم خدای دین دشمن یہودا، یہودانا واقعی خدای دشمن بسمجھ۔ بہترین، اہم ترین۔